تو بچی کتنی کیوٹ ہے، یہ بچی بولی نہیں سکنی۔ کیا کرنا ہے؟ ادھر۔ بچی پنجاب وچ ملی سی، سڑکاں نے کنارے کسی کی ملی، اس پولیس نے دسیا۔ السلام علیکم جی، امید کر رہے ہیں کہ تساں سارے ول ہوسو۔ میں عرفان ظفر، تساں تکی رہے ہو کشمیر ٹی وی۔ جناب، جیڑی ویڈیو آج میں تساں کی دسنے تے جائی رہیا نا، آج دن تک میں تقریباً یوٹیوب پر 450 ویڈیو بنائی ہے۔ او 450 ویڈیو بنانے نی میکی خوشی نہیں محسوس پی ہونی، جتنی کہ اج جس جگہ میں کھلتے آواں نا، اس ویڈیو نی جیڑی می خوشی ہے، او یا کہ اتنی سپیشل ویڈیو ہے، میں اس تو پہلے کسے ویڈیو چ نہیں آخیا کہ شیئر کرو، لیکن اس ویڈیو کی میں یہ آکھساں کہ تکنے تو بعد ضرور شیئر کرنی ہے، تاکہ اے ویڈیو میں اپنے واسطے نہ بنائی رہیا، جنہاں چھوٹے بچیاں واسطے یا جس جگہ میں کھل کے ویڈیو بنائی رہیا، اس کی اس ویڈیو نا فائدہ پجی سکے۔ ماڑے نال جناب اس لے چوہدری اختر صاحب موجود ہیں۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اللہ شکر، صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ اچھا، میں پہلی وار جلے اتھے وزٹ کیتا، عاصم بھائی بھی ماڑے نال موجود ہیں۔ می عاصم بھائی اتھے آندا ہوا ہے، ٹھیک ہے۔ اس تو پہلے میں ناں سنیا سی کوٹ ادارے نا کہ بہت زیادہ یہ کم کری رہے نا، یتیم بچیاں کی سہارا دتے نے، بہت گلاں سنیاں سن۔ میں فرسٹ ٹائم اتھا اچھی کے تے جلے گیا، میں چھوٹے بچے تکے، یقین کرو کہ ماڑی برداشت تو باہر ہوئی گیا، پتہ لگا دل پھٹن لا۔ میں اتھوں نسی کے باہر نکلی آیا۔ میں لے اتھا آیا واں، می ایک نویں دنیا دسی ہے۔ میں آکھیا، اساں کس چ لگے ہوئے ہاں، اتھا تے ایک ہور ہی کیسا نام ہے، رنگ ہے۔ اج جناب ماڑے نال چوہدری اختر صاحب موجود ہیں، تے سر اے دسو کہ اے کیڑی دنیا ہے، ذرا کس نے بارے دسو ہاں میکی۔ اوئے اساں لوگ تاں اپنے معاملاتاں لگے ہوئے ہیں، تساں اتھے کیڑی اے دنیا بنائی ہے، اس نے بارے دسو ہاں۔ تساں اپنے معاملات لگے ہو تو میں اپنے معاملات لگے ہاں۔ ٹھیک ہے، یہ کس طرح سر سٹارٹ اپ کیتا ہوئے اس چیز نا؟ کیا خیال تساں نے دلے چ آیا ہوئے، کیا تکی کے تساں شروع کیتا؟ عرفان، میں تھوڑا گراں والا بندہ۔ جی ہاں، اساں دوئے گرائیں ہیں جی۔ اور اے بھی میں عاصم نے کچھ آخیا سی بھی ترے بکرے صدقے نے دیسن، اتنے عرصے بعد آئے ہو۔ ضرور۔ اے جرمانہ انہاں کی۔ جی ہاں۔ ہاں جی، اساں فخر نال آنے، اساں کھڑک نے۔ جی ہاں۔ فخر نال آنے۔ بے شک، بے شک۔ پیو دادے ساڑے کھڑک نے۔ الحمدللہ۔ اے میری پیدائش انگلینڈ نی ہے، بریڈ فورڈ نی۔ ٹھیک ہے۔ تے کوئی 21 سال نی عمر وچ پہلی واری آیا۔ جی۔ پھر توبہ کری تے لا گیا، میں واپس نہیں اچھنا۔ ٹھیک ہے۔ وہ ایک چکر لگیا تے پھر دوبارہ جلے میں آیا، زلزلہ جب 2005 نا آیا۔ ٹھیک ہے۔ اس تو پہلے اساں اپنی اس دنیا چ مصروف رہنے ہیں، کماں کاجاں، کاروباراں چ۔ ٹھیک ہے۔ کدے موقع نہیں ملیا کہ کوئی فلاحی کم کراں۔ ٹھیک ہے۔ دوستاں نے فون کیتا، یار بڑی ایک آفت آئی گئی ہے، تساں کچھ کرو۔ میں کیا کراں نا، جو بھی ہے۔ پر اساں چند دوستاں ملی تے آخیا چلو جلے آں یار، کوئی اپنے 10 ہزار پاؤنڈ بانے جلے آں، جو بھی زلزلہ زدگان اس طرح کرنے آں۔ کچھ ہور دوستاں، رشتہ داراں اپنا حساب آیا، کوئی 1.25 لکھ پاؤنڈ کے ہوئی گیا۔ اتھا آیا، کوئی 13 ٹرک بھرے اساں سامان نکل گئے آں۔ مظفر آباد، باغ، راولا کوٹ، اس تو پہلے اساں گئے نہ کدھر۔ ٹھیک ہے۔ اس علاقے چ۔ نظریہ ایسے کہ 5، 6 دن واسطے اساں آئے ساں، اے کچھ کری تے واپس اپنی دنیا چلے جاساں۔ بس ٹھیک ہے جی، اساں جو ہونا سی کری بیٹھے ہاں، ٹھیک ہے۔ اپنا حصہ بائی چکے ہاں۔ ٹھیک ہے۔ لیکن جب باغ شہر وچ میں اوپر پہاڑاں چ جائی رہیا ساں، کوئی سامان دینے تے، اچانک ایک بچیاں نا قافلہ نیچے آ رہیا سی۔ ٹھیک ہے۔ 100، 150، 175 بچے سن، نکے نکے بچے، کوئی پیروں نگانے سن۔ میں تکے میں حیران ہاں، میں کوئی سکولوں چھٹی ہوئی ہے جس طرح ہونا۔ کول آیا نے، کچھ کھانے واسطے ہے انکل؟ اساں نے ٹرکاں وچ ہر چیز نال بسکٹاں نے چھوٹے چھوٹے پیکٹ بھی آئے سن۔ میں وہ پچھا کھلی تے میں کی پیکٹ دتے تے اتھے کھان نہیں پے۔ ٹھیک ہے۔ لگنا سر بھوک لگی سی میں۔ پھر نہ کوئی ارد گرد گھر نظر آئے رہے سن، نہ کوئی دکاناں، نہ کوئی سکول۔ میں حیران ہاں، بچے آئے کتھوں؟ کوئی بڑیاں ٹرکاں نے شور شرابہ سنیا، آئے، کول آئے، انہیں سامان دتا۔ میں پوچھا بھی یہ بچے کتھوں آئے؟ انہیں پہاڑاں نے اوپر تھو پے رہیا، یہ جڑے گراں اوپر، یہ اتھاں نے متاثر یتیم بچے ہیں۔ ٹھیک۔ انہاں نے ماں پیو جڑے شہید ہو گئے، تے چاچے، تائے، مامے، وہ خود متاثر ہیں۔ انہاں آخیا، اساں نہ سنبھال سکنے، تھلے شہر چلے جاؤ، آرمی ہے، ادارے ہیں، گورنمنٹ ہے۔ یہ بچے ادھر جائی رہے سن۔ ہن یقین کرو بس، اس گل سنی تے ماڑے رونگٹے کھڑے ہوئی گئے کہ نکے نکے بچے، میں انہاں نال کیا ہوسی، تکیا تے نہیں سی، لیکن پچھلے 3، 4 دیہاڑے سننے تو بڑا کچھ آیا سی، بھئی بڑے بچے ساڑے زلزلہ زدگان ہیں، بچے اغوا ہوئے سن، کوئی بٹھانا چائی کھڑے، کوئی اسا چائی کھڑے۔ میں سوچیا یہ بچے پتہ نہیں کس نے ٹارچر سن، کیا ہوسی۔ میری شادی تو 10 سال بعد مجھے اپنی خدا اولاد دتی سی۔ ٹھیک ہے۔ ایک بیٹی۔ جیہڑی اس وقت 26 سال ہی ہے ماشاءاللہ، اور اس ویلے کوئی 8.5 سال عمر سی۔ ٹھیک ہے۔ ہن جس نی اپنی اولاد ہے، اس نے دوسرے بچے وی اپنے لگنے۔ جی۔ میں پھر اگے پہاڑاں چ لا گیا اوپر ایک دیہاڑا، اساں سامان تقسیم کرنے، لیکن اے مناظر ماڑی نظراں چ رہیا۔ میں سوچا میں کچھ کرنا چاہ رہا، کیا کراں؟ ماڑے بس نا کم نہیں سی، نہ اتھے جان پچھان، نہ طریقہ، کیا کراں؟ واپس میرپور آیا، دوستاں نال میں جیہڑے آئے سن دو چار شیئر کیتا، بھئی اے کچھ ہے۔ تے کیونکہ اساں جب سامان تقسیم کرنے ساں، کوئی مظفر آباد لٹا گیا، کوئی باغ لٹیا گیا، کوئی ادھر، انہاں آخیا ہن واپس نہ سٹ منگے، بس وہ ہوئی گیا۔ سنو جی اپنا ہے۔ ہاں، سنو جو ہے۔ اساں مظفر آباد دو ٹرک لٹن گئے، راولا کوٹ ایک لٹن ہویا۔ اچھا۔ باغ وی ساڑا ایک ٹرک لٹن ہویا۔ جیہڑا غریباں دے مال ہی نکا جائی رہے سو لٹی گیا۔ بڑے بڑے لٹیا، بڑا چھوڑو، اگلی کہانی ہے ہن۔ اللہ انہاں کی ہدایت دے۔ توبہ۔ تے میں پھر انہاں بایا، انہاں اساں نہ مننے۔ اوئے، تو جو کرنا تہاڑے نال تعاون ضرور کرساں۔ میں گیا، میں پھر اتھے حکومت کی رابطہ کیتا، میں کوئی یتیماں واسطے کرنا چاہی رہیا، یا ماڑی مدد کرو، سپورٹ کرو، کیونکہ میکی کوئی تجربہ تاں ہی نہیں سی۔ ہاں۔ نہ اس کم ہے، نہ یتیم خانے، نہ کوئی۔ کوئی جانے واسطے تیار نہیں سی۔ ٹھیک ہے۔ اے پھر دو ہفتے بعد دوستے فون کیتا، میں یار کوئی بلڈنگ کرائی نہیں تک، جتھا کوئی ہور تو کچھ نہیں، 40، 50 بچے رکھی کے نا اپنا حصہ تو بائی سکتا۔ جی۔ بلڈنگ اس ویلے جیہڑی 10,000 نہیں سی، 2، 2 لکھ نی ہوئی گئی سی۔ ٹھیک ہے۔ آخر ایک بلڈنگ ملی ہے، اس نے پر میں 14 لکھ روپیہ گوجوں لایا سی، اس کی رہنے نے قابل بنایا۔ میں پھر سوچا بھئی، کہ میں کس طرح چلاواں، بھئی طریقہ کیا؟ میں بس ایک ہی ہے، جو کچھ میں اپنی بچی کی دینا نا، وہی ایک دیساں۔ ماڑی بچی کول او بنک بیڈ سی، جیہڑی آگوس وچ کنے ہونے نا، اوہے جے بنک بیڈاں میں کراچی تو بنائیاں 50 بچیاں واسطے۔ او وی میرے دوست ایک اس ڈونیشن دتی۔ ٹھیک ہے۔ اس میں دیساں۔ پر میں آخیا، میں انہاں بچیاں کی، اگر اپنی بچی کی لتیاں کپڑے نہ لوانا، تے انہاں کیوں نہ لوانا؟ ٹھیک ہے، فیصلہ کیتا۔ ٹھیک۔ دوآ میں کیتا، میں انہاں کی بچیاں کھانا نہ کھوالاں۔ ٹھیک ہے۔ بچے ہن آشیانہ بنی گیا، بچے کونی سن۔ نورین عارف منسٹر سی، میرے اوپر گزری رہی، تکیا، بڑی حیران ہوئی، تے اتنا خوبصورت تساں ایک سیٹ اپ بنایا۔ اس پھر جیہڑے پہلے بچے سن، زلزلہ زدگان، اسلام آباد کیمپاں چوں، مظفر آباد تو، اس بھیجنا شروع کیتے۔ اچھا۔ اتھوں یہ سلسلہ ایک کرائے نی بلڈنگ تو شروع ہویا جی۔ شروع ہویا۔ نکے نکے بچے۔ پھر ماڑا پھر آنا جانا، 10 دھیاڑے ادھر، 10 دھیاڑے ادھر۔ دوئی جیہڑی مین گل ہے کہ جلے خدا میرے گھر اولاد دتی سی 26 سال پہلے، جب اولاد آئی تے میری مسز جیہڑے، او معذور ہوئی گئے سن۔ اور؟ ڈسیبلٹی آئی گئی۔ او 25، 26 سال تو ویل چیئر وچ ہن۔ ٹھیک ہے۔ ہن ماڑی ادھر ہی ذمہ داری، ادھر ہی ذمہ داری۔ سوچاں کیا کراں؟ آنا جانا لگا رہیا۔ کوئی 6 مہینے جلے گزرے نا سن، تے میں اتھے میرپور بیٹھیا ساں، تو ذرا بھوت سوار اتنا ہوئی گیا، بھئی میں کیہڑی مصیبت گلے لائی بیٹھا، جیہڑی حقیقت گل ہے بھئی۔ اب مشکل ہو جانا۔ اتھے بھی اساں نا کاروبار ہے، فیملی ہے، اتھے کوئی 40، 50 بچے، میں کدھر پھسی گیا؟ ٹھیک ہے۔ اس لے میں فیصلہ کرنا سی، دو ماڑے کول آپشن سن کہ یا اس کی بند کر تے لا جاں یا زندگی وقف کراں۔ ٹھیک ہے۔ میں فیصلہ کرن والا سا، احسان ہے یار بند کراں، بس ٹھیک ہے، جلاں۔ اچانک میں جس دفتر بیٹھیا سا، ایک بچہ باہر اچھی تے کھلا گیا دروازے نے دوئے پاسے، شیشے نے دروازہ سی۔ کوئی 4.5 سال نا بچہ سی، کوئی 2 مہینے، 3 مہینے تو ماڑے کول سی۔ ٹھیک۔ ماں پیو اس نے دوئے زلزلے شہید ہو گئے سن، ماواں ماڑے کول چھوڑی گیا۔ پر میں اس نی دیکھ بھال نہ کر سکنا۔ ہن او بچہ ہر روز ماڑے کول اچھنا سی، انکل، ماما کول جانا ہے۔ میں بہانہ کرنا سا، پتر ماڑی گڈی خراب ہے، اے لے سویٹ، کل جلساں۔ ماما کول جانا، پتر باہر بارش ہے، کرپس دیاں، کل جلساں۔ او 2، 3 مہینے بہانے پر ٹپلانا رہیا۔ تے بارش تے کھڑا ہوئی گیا، میں اس نال کیا ہوسی، اے کدھر جاسی؟ بس میں فیصلہ کیتا، میں ہن جو کچھ ایسا ہی ہے، پر زندگی وقف کیتی۔ پھر میں خواب دیکھیا ایک بھائی، انہاں بچیاں واسطے ایک اپنا گھر بناساں۔ ٹھیک۔ ایک اپنا آشیانہ۔ ٹھیک۔ اس کی اپنا آخنا ہے۔ جی، جی۔ کہ نظریہ سی یتیم خانہ نہیں بنانا۔ ٹھیک ہے۔ پر حکومت نال منتاں کرنی پئی، سردار عتیق احمد صاحب وزیر اعظم سن، او کہ چھوٹا جا زمین نا ٹکڑا دیو۔ او اتھے نہ کوئی میں جاننا سی، نہ زبان اچھنی سی، نہ جان پہچان سی، کوئی مننے واسطے تیار نہیں سی۔ بالآخر کوئی تعلق واسطے کوئی ترس آئی گیا سردار عتیق احمد خان کی، جتھے تساں کھلوتے ہو نا، یہ ایک پہاڑ سی۔ ٹھیک ہے۔ اس بلڈنگ تو اچا پہاڑ۔ ٹھیک ہے۔ او نکر سے نظر اچھنی ہے۔ جی۔ انہاں آخیا، "اے لیو پہاڑ۔" ہن جیہڑے ماڑے نال دو دوست آئے، او ہسن، "یہ پہاڑ اساں کیا کراں؟" میں کوئی گل نہیں، اللہ کی قبول ہے یہ۔ پہاڑ توڑنا شروع کیتا۔ اچھا۔ 3.5 سال لگے اس کے توڑنے ہو۔ خود میں اتھا ڈوزر چلائے، مشیناں میں خود چلائیاں، سیمنٹاں نے بیگ تو چائے۔ ٹھیک ہے۔ یہ پورا جیہڑا نقشہ، یہ میں خود بنایا۔ ٹھیک ہے۔ اس پورے پروجیکٹ کی میں خود اپنی نگرانی چ کرایا۔ ٹھیک ہے۔ جیہڑا عمران خان صاحب آئے تو پوچھے نے کتنے کم ہویا سارا؟ میں تساں دسو کتنے ہونا چاہیے نا؟ میں کہ شوکت خانم تو بڑا لگنا، تو او کوئی 4.25 ارب روپے نا بنیا۔ ٹھیک ہے۔ میں مکی نہیں پتا کہ ارباں کتنے صفر ہیں نا، یہ 50 کروڑ وچ بنایا، اور حیران ہوئی گیا۔ تو 50 کروڑ وچ کس طرح؟ میں اس نی دو ہی وجہ، ایک جنہاں لوکاں اساں کی امانتاں دتیاں نا، جی۔ انہاں نی نیت ٹھیک سی، پیسہ انہاں نا حلال سی۔ ٹھیک ہے۔ اگے اساں امانت وچ خیانت کونی کیتی، خیانت نہیں۔ تو خدا برکت بائی سٹی ہے۔ سبحان اللہ۔ بس، یہ کوئی اتنا بڑا کمال نہیں۔ سبحان اللہ۔ اگے پھر تساں نے سامنے ہے جی، اللہ تعالیٰ کم لے رہیا اور اساں کری جائی رہے ہاں۔ اس ویلے ٹوٹل کتنے بچے ہیں تساں کول؟ اس ویلے 450 بچہ۔ اس تو علاوہ کچھ بیوہ عورتاں اس طرح نے بھی ہیں یا کوئی بزرگ حضرات ہیں؟ اس لیے ہن اساں اپنا ایک اولڈ ہوم ہی کھول چھوڑیا اتھے۔ ٹھیک ہے۔ پھر اساں بیوہ واسطے گھر بنائی رہے ہاں۔ ٹھیک ہے۔ پھر پوری آزاد کشمیر وچ رمضان، اچھا، ہن اساں قربانی پوری آزاد کشمیر اساں کیتی ہے۔ ٹھیک ہے۔ کرونا وچ بڑا کم کیتا، زلزلہ جلا آیا، 150 گھر اتھے بنایا، پر جلا نوشہرہ سیلاب آیا سی، 171 گھر اس لے بنائے سن۔ ٹھیک ہے۔ پھر سکول اساں بنائے نے پورے آزاد کشمیر وچ۔ کلین واٹر پروجیکٹس۔ پر پانیاں نے جے پلانٹ ہیں اساں لانے پورے آزاد کشمیر، لوکاں کے صاف پینے دا پانی ملا، کیونکہ 80% ساڑی بیماریاں پانی نی، غلط اور گندے پانی نی وجہ تو۔ ٹھیک ہے۔ او لائی رہے ہاں۔ اس لیے کوئی بھی چھوٹے موٹے حادثے واقع ہونے آزاد کشمیر وچ۔ ہاں، افغانستان بڑا کم کیتا۔ اچھا۔ سال ہوئی گیا، ہن مسیں اساں 30 ٹرک اساں بھیجے، افغانستان۔ زلزلہ آیا۔ ٹھیک ہے۔ پہلے جلا جنگ ختم ہوئی آ، اس لیے اساں ریلیف بھیجے۔ ٹھیک ہے۔ ہن بہت بڑا کنوائے اساں بھیجا۔ اور جڑی مین اس نا کم ہے جی، یہ کوئی اساں کوئی کمال نہیں ہے۔ سب تو پہلے کہ رب نی ذات حکم لے رہی ہے، اساں تو بس ہتھیاراں چوکیداری کر رہے ہیں۔ جی، جی۔ سب تو جڑی بڑی گل ہے، جڑا شروع شروع تو کیتا، اساں لوکاں کے بانے ساں، اے کرنا چاہیے سا۔ اور لوکاں نے ایک اور آئی گیا، بانا۔ اساں بائی گیا، بائی گیا، کیونکہ اکثر ہویا کتھے اس تو پہلے۔ جی، جی، جی۔ اور میں بھی پھر جانا لوکاں پر ڈس ہارٹ نہ سا ہونا، مایوس نہ سا ہونا۔ میں آخیا، بھائی، اے بھی صحیح ن، بھائی، پہلے اگر کم ہویا نہیں تو ماڑے پر کیاں یقین کرن؟ میں کی سمجھ آئی گئی سی۔ میں انہاں کی ماڑے پر اس لے ماڑے پر اعتبار ہوسی جلا کچھ بنی گیا۔ کوئی بنتا۔ میں لگا رہا۔ ٹھیک ہے۔ لگا رہا۔ جلا بنی گیا نا، اس تو بعد اساں جڑے بھین بھرا، خاص طور انگلینڈ والے، خاص طور ساڑے سر کشمیری، یقین کرو کہ اساں کی کسی چیز نی کمی نہیں ہوئی۔ ٹھیک۔ اللہ تعالیٰ اس طرح برکت پانا، اساں واحد لوگ ہاں کوئی پروجیکٹ شروع کرنے ہاں، دیہاڑے اندر بند کر سکنے ہاں۔ ٹھیک ہے۔ کلوز کر، اساں اور چاہیے نہیں۔ بالکل، بالکل، یہ اور بس خدا کم لے رہا۔ عرفان بھائی، انہاں واسطے ایک شعر میں آخنا چاہوں۔ آہو۔ یاد اچھا لگے۔ اکیلا ہی چلا تھا جانب منزل۔ ہاں۔ اکیلا ہی چلا تھا جانب منزل، لوگ ملتے کے کارواں بنتا گیا۔ ٹھیک ہے۔ بالکل۔ اور انہاں پر سوٹ کر۔ اے جناب، انہاں نی تعریف وچ عاصم صاحب شعر پڑھیا، تے میں اپنی طرفوں یہ گل آکھساں کہ انسان نے روپ وچ ایک فرشتہ ہن ساڑے کول۔ بہت بڑی اے ساڑے واسطے نعمت ہن، اے ساڑا فخر ہن میرپور واسطے۔ عام لوک ویسے بڑکاں ماری جانے نا، اساں اے کری چھوڑساں، اساں سیاست وچ اچھاں، اساں اے کری جاساں، لیکن اے نہ کوئی سیاسی، نہ کچھ۔ ایک عام جے بندے ہوئی کے انہاں انگلینڈ نا کاروبار ہر چیز چھوڑی چھاڑی کے تے اتھے آئی گئے۔ انہاں اے یتیماں واسطے اپنا ایک اپنا گھر بنایا۔ اس نے اندر کیا کچھ ہے، کس طرح نے بچے، آؤ تے تساں کے اندروں اے سارا دسنے آں۔ ہن میں اس نے اندر انٹر ہوساں اور اج کیاں کہ عیدی نا وی خوبصورت دن ہے، نال انہاں بچیاں نا دساں کہ کس طرح عید مناسن، انہاں کی عیدی کس طرح سب تو پہلے چوہدری اختر صاحب دیسن۔ اور فرسٹ آف آل ہن اس نے اندر اساں جائی رہے ہیں جیڑی مین بلڈنگ ہے اس نی، تے آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ وکیل صاحب۔ اے اتھا نی کورٹ نی مین بلڈنگ ہے۔ جیڑی اے سائیڈ ہے، اے ریسپشن ہے، اس تو بعد جیڑی اے دوئی سائیڈ پہ تکن لگے، او اے ایڈمن بلاک ہے۔ اور جیڑا اس نا سیکنڈ فلور ہے نا، او اتھا چیئرمین آفس ہے۔ اس تو اگے میں تساں کی جلنا، دسنا واں کہ جیڑے پچھے بچیاں نے ہاسٹل ہن، اس نا ویو کروانا، بچیاں نال وی ملانا، اے وی دسنا کہ کس طرح انہاں چ عیدی او تقسیم کرسن جیڑے چیئرمین ہن چوہدری اختر صاحب۔ آئیو۔ ہن اساں اس نے اگے داخل ہوئے آں ایک ہور حصے نے وچ۔ اے جیڑا پچھے سی نا، اے تے انہاں بچیاں نے سکول، اس تو بعد ایڈمن بلاک، اس تو بعد ریسپشن، اس تو اگے ہن جیڑے نا ہاسٹل سٹارٹ ہوئی رہے، جنہاں نے اندروں جائی کے میں تساں کی ویو کرواساں۔ کیا ہو رہا ہے؟ ماشاءاللہ، اج عید نا دن ہے، تے انکل جی تھوڑا جہا دسو کہ ہر عیدی نے اپر تساں عیدی تقسیم کرنے ہو اس طرح؟ ہن اے انکل ہور عیدی تقسیم کرن لین۔ اچھا۔ انہاں سارے بچیاں ہر روز کیونکہ باہر میلہ لگیا، اساں اپنا میلہ لانے آں۔ اج میلہ بھی ہوسی اس طرح، مطلب؟ جھولے شولے، پھر ٹک شاپاں، اچھا۔ سٹال لگے ہوئے ہیں، پھر بچیاں کی پیسے دینے ہیں، ہر روز دینے ہیں۔ ٹھیک ہے۔ بھائی، ایک ادھر چاہیے سارے۔ جی۔ او اک جے لا۔ 300 روپے دینے آں نا۔ اچھا۔ نکیاں کی 100، 100 دینے آں، پر اس تو بڑیاں کی 200، 200۔ ٹھیک ہے۔ اور انہاں بڑیاں کی 300، 300، اس طرح او جاتا نا، او اپنی عیدی لین۔ کیا کرنا ہے؟ ادھر آؤ، ادھر آؤ۔ چلو آ جاؤ، پیسے دوں۔ ریکارڈ کرو انکل ہوراں نا۔ چلو۔ سارا۔ پہلے آوا دو، آوا دو، آوا دو، آوا دو۔ یہ لو۔ یہ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یہ لو۔ خالی سی ریکارڈ کرو، کول دے۔ یہ لو۔ ٹھیک ہے۔ اے سب بچیاں اک اک پپی دیسن انکل ہوراں تے فیر آ والا۔ آ، مر گیا۔ یہ لو، یہ لو۔ اوئے، تو بڑا ہو گیا نا۔ اے لو۔ اچھا، یہ لو۔ چلے، اب جھولے پہ جانا نا، جھولے پہ جانا ہے نا۔ آپ کس کی بیٹی ہو؟ آپ کس کی بیٹی ہو؟ اے بولی بھی نہیں، اشارے میں بڑا کم کر دیا۔ اچھا، یہ گل نہیں کر سکنی۔ اچھا۔ بس، آپ اس کو دو، آپ آدھی کو دو، آپ آدھی کو دو۔ شاباش، ایک اور دو، ایک اور دو۔ جی۔ شاباش۔ اب بتاؤ، کس کی بیٹی ہیں آپ؟ کس کی بیٹی؟ انہاں بچیاں نا تکیا کتنا پیار ہے۔ کس کو دیں گے؟ اچھا، چلو اس بہن کو دو۔ یہ وہ مومنٹ ہے جیڑی شاید والی گل ہے۔ بہن، آپ کو دو۔ میں بیان نہ کری سکاں۔ یہ بھی آپ ہی کو دو۔ آپ کس کی بیٹی ہو؟ اچھا، ایک دوسری آپ کو دو۔ سارے بچے انہاں کی ابا آخنے نا، ابا۔ کیونکہ وہ انہاں کی اپنا حقیقی والد سمجھنے۔ انہاں چ کچھ بچے روڈاں پر سٹے گئے، کچھ کس طرح، کچھ کس طرح۔ میں دیتا ہوں، میں جلدی کر دوں گا۔ لے لو جی لائبہ، آپ رکو نا۔ شاباش۔ اوکے بیٹا، یہ لو جی، یہ لو جی، جی۔ ادھر کیا؟ ادھر۔ اے۔ کدھر؟ اے صرف اے لین میں آپ کو کور کرنا۔ گنگیاں تے بہریاں۔ لین صرف ایاں سپیشل بچیاں دے دینا۔ ادھر، ادھر۔ یاد سو؟ ہاں، بس اے تک۔ انہاں بچیاں۔ اے ہن اے بالکل زبان سے جانیاں۔ انہیں ٹوٹیاں لوائیاں نا، انہیں بولیاں میں۔ سب بچیاں نے جناب۔ پاپا۔ عیدی تقسیم ہوئی رہی ہے۔ ماما۔ ٹھیک ہے؟ ہن بولنا شروع کر دیتا ہے۔ چلو، چلو۔ پہلوان جی۔ میں اگے ایک لفظ یوز کیتا سی، انسان نے روپ نے وچ فرشتہ، او میں ایویں نہیں سی لفظ یوز کیتا۔ اے او فرشتہ دسن لگے آ، کہ واقعہ او فرشتہ۔ چلو جی، اے لو۔ آپ نے لی نہیں؟ جنہاں بچیاں کی کسے ایکسپٹ نہیں کیتا، انہاں انہاں بچیاں کی نویں زندگی دتی ہے اور دسیا نے انسانیت واسطے کم کری کے، نہ صرف گلاں کیتیاں نے۔ عید مبارک۔ ٹھیک ہو؟ عید مبارک۔ اس کو پوچھا، یہ کون ہے؟ یہ کون ہے؟ ایک منٹ۔ یہ کون ہے؟ یہ کون ہے؟ ایمبر، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ آپ کس کی بیٹی ہو؟ پاپا کی۔ ہاں، پاپا کدھر ہے؟ پپ کرو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ دیکھیے کتنی ماشاءاللہ کیوٹ بچی ہے۔ ہاں؟ ہیلو۔ چلو پتر۔ چلو جی۔ چلو۔ ادھر اچھو، میں ایسے نال بنے پھر۔ آ جاؤ۔ عیدی مل گئی ہے؟ گرمی ہو گئی ہے۔ اے بچی کو، بچی کتنی کیوٹ ہے۔ اے بچی بولی نہیں سکنی۔ واجد۔ یہ بیٹے کو۔ لو بتا۔ ماڑے کول الفاظ ہی نہیں، میں کیا آخاں اس مومنٹ کہ میں کیا فیل کری رہیا، یقین کرو تساں۔ یہ لو۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ اچھا، اچھا، ماشاءاللہ۔ گڈ۔ گڈ۔ ماشاءاللہ تکنے ہوسو سارے بچے نکے اتھے کتنے زیادہ کھلتے ہیں۔ عمران کریم صاحب جڑے سپیشل دبئی تو آئے ہیں، تے عیدی پر اتھے سپیشل وہ آئے نے انہاں بچیاں ساریاں کی عید دینے واسطے۔ تکنے ہوسو پے اے سارے نکے نکے بچے لین بنائی کے، ادھر نکے بچے نے، اس سائیڈ اگر کیمرہ مین دسا تے بڑے بچے نے، تے سپیشل آئے نے، انہاں کی عیدی پہ دین لگے نے۔ تے دوئی سائیڈ چھوٹی بچیاں کی چوہدری اختر صاحب پہ عید دین لگے وے۔ اچھا انکل جی، ہن جس جگہ اساں آئے آں، اس نے بارے تھوڑا ایکسپلین کرو ہاں۔ اتھے ساڑے پورا جڑا اساں شہر نواں بنایا، یہ 500 یتیم بچیاں نا ہاسٹل ہے۔ ٹھیک ہے۔ جڑا گھر ہے انہاں نا، یہ تساں دیکھ لیو، اس میں مناظر دیکھ لو، جڑا ڈیزائن ہے۔ کیمرہ مین سارا اے دسو، اے سارا ویو کرو۔ فاطمہ ہاؤس ہے۔ اور اس نے وچ 500 یتیم بچیاں نی رہائش ہے اتھے۔ چھوٹے بڑے یعنی کہ چھوٹے یعنی کہ 1 گھنٹے نے بچے تو کنی تے اس وقت سب تو جڑی بڑی بچی ہے اس لے او 24 سال ہے، اس مسے ایم فل کیتا، ماسٹرز۔ ٹھیک ہے۔ یعنی کہ اساں بچیاں کی صرف یہ نہیں کہ 16 یا 17 سال تک رکھنے، انہاں کی پڑھانے آں، اعلیٰ تعلیم دینے آں، پھر ڈاکٹر، پھر انجینئر، فزیشنز، نرسز۔ ہن بہت سے بچے ہیں جڑے پڑھی لکھی تے ہن کورٹ نے نوکریاں کرنے پے۔ نرس ساڑی اپنی بچی، اکاؤنٹنٹ ساڑا اپنا بچہ، آرکیٹیکٹ ساڑا اپنا بچہ، اسلام آباد نا دفتر ساڑا اپنا بچہ چلا رہیا۔ ٹھیک ہے۔ یعنی کہ سب تو چھوٹا بچہ کتنا تساں کول ہے؟ سب تو گھٹ ایج ہے جس نی؟ اکثر یہ ہونا کہ ساڑے معاشرے نی بدنصیبی ہے کہ کچھ لوگ ترسنے نو اولاداں کی اور کچھ کم بخت جڑے نا، جو بھی وجہ ہے، اساں نہیں پتا، نہ میں اج تک جاننے نی کوشش کیتی کہ لوگ بچیاں کی پیدا کری تے نا تے کوڑیاں سٹ سکنے، اوئے ہوئے ہوئے۔ کچرے سٹنے، استغفار۔ سڑکاں نے کنارے سٹ سکنے۔ بچے زیادہ تر کوڑے دان تے سڑکاں جڑے چھوٹے نا، او پھر بچے جلے اساں ملنے، پھر انہاں کی آنا میں اذان دینا، اذان تو بعد میں ناں دینا، ناں تو بعد میں اپنا ناں دینا۔ ولدیت یعنی کہ ہاں، اپنی۔ عبدالستار ایدھی، اللہ مغفرت کرے، انہاں کی حکومت پاکستان یعنی کہ نادرا نے اجازت دتی سی بچیاں کی، ایسے بچیاں کی شناخت دینے۔ انہاں تو بعد میں دوسرا بندہ جس کی نادرا یعنی کہ حکومت پاکستان نے اجازت دتی کہ انہاں بچیاں کی میں شناخت دے سکنا۔ اپنے ناں۔ پھر انہاں بچیاں کی آنے آں، ناں دینے آں، اپنا ناں دینے آں۔ پھر انہاں کی پہلے جلے آنے آں نا، کم سے کم 7-8 مہینے تک انہاں کی ایک مخصوص کمرے رکھنے آں۔ ٹھیک ہے۔ جب تک وہ کسوٹیاں نہیں مارنے یا تھوڑا سا چلنے نہیں ہے، پھر انہاں کی اگلے کمرے کھڑنے آں۔ 10-12 مہینے تو کنی تے 2-2.5 سال کی عمر تک۔ اچھا۔ مطلب 2-2.5 سال ہونے ہیں، انہاں کی پھر تیسرے کمرے لے کے جانے آں، جب تک وہ نرسری سکول نہیں جانے۔ ٹھیک ہے۔ پھر باقی نے بچیاں نال وہ جوائن ہوئی جانے۔ ٹھیک ہے۔ اس لیے میں جونا چلو، وہ جڑے چھوٹے چھوٹے ستارے جڑے میں ایک ایک دیہاڑے نے، ایک ایک گھنٹے نے، چاہے۔ پری میچور جنہاں بچے کی آنے آں اور کتھے رکھنے آں۔ اچھو۔ السلام علیکم۔ اسے کمرے چ اس دن اچھی گیا تے ماڑے کو کنٹرول نہیں سی ہویا، اج بھی ماڑے واسطے ہارڈ ہے اتھا کھلنا۔ اے او ننے پھل ہن جنہاں کی روڈاں نے اپر، انکل جی، اے کس طرح بچی لبھی تساں کی اے؟ اس نے مجھے داستان سنانا ہے بچی نے۔ او ہو ہو ہو۔ اچھا۔ اے بچی پنجاب وچ ملی سی۔ اچھا۔ یعنی کہ کوئی 4-5 ہفتے پری میچور سی۔ ٹھیک۔ سڑکاں نے کنارے کسی کی ملی، اس پولیس نے دسیا، پولیس نے پھر ہسپتال پہنچائی، پھر ساڑے کول آئی گئی۔ اچھا۔ ہاں جی۔ یعنی کہ سڑکاں نے کنارے یا کچرے وچ بچیاں لوگ سٹتے جانے، گٹراں سٹتے جانے۔ اب پچھے ایک واقعہ ہویا پچھلے ہفتے، شاید تساں تکیا ہوسی کہ کوٹلی وچ۔ بالکل سنا سی۔ ایک بچی جو نویں جی پیدا ہوئی، سڑکاں نے کنارے کوئی سٹ دیا تو سویرا اس نی ادھی لاش ملی سی۔ ادھی لاش ملی سی۔ ایک کمبخت ایسے لوگ ہن، اساں نہیں آنے، کیوں ایسے گناہ کرنے ہو؟ تساں اساں کی فون کرو، ایک جان بچانا، پوری انسانیت کی بچانا۔ انسانیت نی جان۔ ہن اساں نہیں پتا، نہ میں اج تک جاننے کی کوشش کیتی ہے کہ کیوں اس نی والدہ یا جو بھی ہے سی، اس کی سٹیا۔ نہ مکی پتہ، نہ میں جاننے کی کوشش کیتی ہے، نہ ساڑا غرض ہے۔ میں ایک ہی چیز جاننا، اس نا تو کوئی قصور نہیں نا۔ اس نا کیا قصور ہے؟ صحیح گل ہے۔ تکو کتنی خوبصورت بچی ہے، اس نا کیا قصور ہے کہ روڈ پر سٹی ہے؟ ادھر چو فاطمہ، لیکن اللہ کی ذات ہے، ادھر آؤ نا، فرشتہ انسان موجود ہونا۔ ادھر کھڑے ہو جاؤ، چوہدری ادھر کھڑے ہو جاؤ۔ یہ ایک منٹ، ہاں، میں چاہیے کہتا ہے، لاڈ کرساں اس نے۔ اوئے ہوئے ہوئے۔ یہ جے ننے پھلاں کی روڈا پر نہیں، بلکہ اپنے گھراں وچ پرورش کرنی چاہیے ہے۔ فاطمہ، کیا حال ہے؟ فاطمہ ناں اس نا۔ ہن تکو ہاں کتنی ہی ماشاءاللہ خوبصورت بچی ہے، لیکن انہاں درندہ صفت انساناں کی کیوں نہیں سمجھ اچھنی؟ مطلب نکے نکے ہن، اے بھی ادھر، ادھر دسو۔ ادھر دسو۔ دیکھو نا، نکے نکے۔ اے نکا بچہ انکل جی، اے کس طرح لبھا اے بچہ؟ اے بھی اسے طرح کچرے چ لوگ سٹتے جانے۔ ہائے، ہائے، اے ہن ہائے۔ سالاں ہوئی گیا۔ ہائے۔ اے تکو اے ننے پھل جڑے کچریاں نے وچ سٹی جانے۔ اے ہن 2 مہینے نی۔ اے 2 مہینے نی بچی ہے؟ ہاں۔ اے ننے پھل، جنہاں کی پھلاں نے وچ ہونا چاہینا وا، جنہاں کی لوگ کچرے نے اپر سٹی جانے نے۔ نہ، نہ، ٹھیک۔ اچھا، اے دیکھو۔ یہ تک، ادھر اے تکو۔ یہ تک رانی عید منا رہے ہیں جی۔ ہاں، اسی عید منا رہے ہیں۔ اے وی اسے طرح انکل جی بچی لبھی ہے۔ اسے طرح، اسے طرح، اسے طرح۔ عائشہ؟ عائشہ ناں اس نا؟ فاطمہ۔ فاطمہ۔ یہ کون ہے؟ یہ کون ہے؟ یہ کون ہے؟ تکو کتنی کیوٹ بچی ہے، لیکن بدنصیب او لوگ نہ اے۔ ہن کیا پتہ کل یہ ڈاکٹر عافیہ بنسی، انہاں چ کوئی ڈاکٹر قدیر بنسی، کون وزیر اعظم اور کون صدر بنسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بنسن ہے۔ کیونکہ تساں پوری تعلیم انہاں کی دے رہے ہو۔ اچھا۔ آ جاؤ۔ تو اب میں چیزیں لے کے آتا ہوں، چیزیں لے کے آتا ہوں، ٹھیک ہے، چیزیں لے کے آتا ہوں۔ تکو کتنے سوہنے بیڈ اور انہاں واسطے کتنا سوہنا ماحول ہے، جیڑا کہ ہوئی سکنا ہے عام بندے نہیں بچیاں کی دے سکنا۔ انہاں تکو کتنا وی آئی پی ماشاءاللہ انہاں بچے ماحول دتے آ وے۔ اس طرح ہن دل نہیں پیا کرن لگیا کہ اساں اس نے کولوں جاں، اس طرح دل ہے کہ اساں کھیڈاں۔ اے تکو نا، اے بار بار آنی ہے کہ مکی چائی رکھن، اس طرح ہن دل کو نہیں ہے۔ فاطمہ، سا خالی کیوٹنس تکو اس بچی نی۔ میں نا گھٹ گھٹ اتنیاں بچیاں ساریاں ہی اللہ نیاں خوبصورت ہیں، لیکن ماشاءاللہ کتنی خوبصورت اور کتنے میں نا پھل ہے، اللہ نی نعمت ہے۔ لیکن کون ہی، جس نا کوئی بھی نہیں، اس نا اللہ مالک ہے، تو اللہ تو بعد انشاءاللہ چوہدری اختر صاحب کی اللہ پاک زندگی دے، جڑے انہاں نے سہارا ہن۔ فاطمہ بائے۔ آرام سے، آرام۔ سنگ واجد۔ دوسرا کمرہ جلے سالے ہونے پھر اتھا آنے آنے۔ اے یعنی کہ سیکنڈ روم ہے سالاں نے بچیاں واسطے۔ ہاں جی۔ کیا حال ہے؟ چلو کھڑے ہو جاؤ، پھر چلیں، جھولوں پہ چلیں، جھولوں پہ چلیں۔ ہمارے ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ یہ اس کو چھوڑ دو۔ بچے اس ٹائم آپ یہ بتاؤ، آپ کس کی بیٹی ہو؟ کس کی بیٹی ہو؟ پاپا کی بیٹی ہے۔ مواہ۔ چلو، یہ لو، یہ لو، اے دا۔ جھولوں پہ چلیں، ایسا اٹھو۔ چلو، چلیں جی، ہم جھولوں پہ جا رہے ہیں۔ چلو، چلو۔ اچھا انکل جی، ہن اس تو اگے اندر دیکھ لو، ٹھیک ہے۔ جتھے تساں بچیاں کی کھانے پینے نا کیا نظام کرنے ہو انہاں نے کھانے واسطے؟ اتھے اے ساڑا سنا میس ہے، جس کے سے ڈائننگ ہال ہے۔ ٹھیک ہے۔ میس آنے آں۔ پھر اتھے کھانا پکنا، ترے وقت نا کھانا بننا، صبح نا ناشتہ، دوپہر نا کھانا، رات نا کھانا۔ کدے بھی اے نہیں ہویا کہ دوپہر نا کھانا شامی چلا یا شامی نا کھانا دوئے دن سویرے۔ اچھا، فریش ہر ویلے؟ ہر ویلے تازہ۔ کدے بھی باسی کھانا انہاں بچیاں نہیں کھادا، انہاں اپنا مقدر ہے۔ انہاں نا اپنا مقدر ہے۔ پر ہر مہینے مینیو چینج ہونا۔ اچھا، مینیو چینج ہونا۔ اچھا، اساں اج تک، میں کدے زندگی چ موٹا گوشت کو نہیں کھادا۔ ٹھیک ہے۔ نہ میں انہاں بچیاں کی اج تک کھوالیا۔ یعنی کہ جیڑی چیز تساں خود نو کھانے، او انہاں بچیاں کی بھی نہیں کھوالیا۔ پر میں کوئی 12 سال تو کوئی بکرا، میں بکرا گوشت خریدیا بھی نہیں ہے۔ ٹھیک ہے۔ اتنے تساں دعا نال اساں کی لوگ انگلینڈ تو اتھوں صدقے گوشت دینے، بکرے۔ اتنے صدقے عقیقے دینے، او پھر گوشت انہاں بچیاں کی اساں دینے ہیں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ طریقہ ہے کہ ہن اکثر تساں کئی ادارے ادھروں بکرا تساں آندا 20,000 نا، دعا منگی تے ادھروں نا 12,000 روپے سٹیا۔ اتھا نہیں ہونا۔ جی۔ اتھا اگر کوئی انگلینڈ تو بندہ آنا جی، میں ایک صدقہ دینا، صدقے نا مین مقصد ہونا جی چھوٹا جہا کوئی سیکریفائس، یعنی کہ خون کڈنا۔ اساں پھر جانے آں، 12، 13، 14 ہزار نا بکرا آنے آں، جس نا 7-8 کلو گوشت ہونا۔ یہ نہیں کہ من گوشت ہوئے، صحیح ہے۔ وہ کوئی فائدہ نہیں۔ جس نی قیمت زیادہ زیادہ وہ انگلینڈ نی 50، 55، 60 پاؤنڈ ہونی ہے۔ جی۔ پہلے 40 ایک پاؤنڈ ہونی سی، ہن مہنگائی تھوڑی جی ہوئی گئی ہے، اتنی ہونی ہے۔ بکرا آنے آں، انہاں کی اساں میسج کرنے آں، بھئی اتنے روپیے تے اتنا سو پاؤنڈ بنی گیا۔ ٹھیک ہے۔ یعنی کہ 53 پاؤنڈ تے 50 پینیاں نے۔ ٹھیک ہے، او پھر اکاؤنٹ وچ بائی سکنے۔ اساں اتھے دعا کرنے آں، او دعا نی ویڈیو جیڑی ہے اساں انہاں کی بھیج سکنے آں۔ ٹھیک ہے۔ سوہنی دعا ہوگی۔ ہاں جی۔ بس پھر جیڑا ضرورت ہونی ہے بکرے نے، بکرے تے چاہیے نے۔ ٹھیک ہے۔ اچھا، اتھے پھر کھانا کھوا لیا۔ یہ بچیاں نی سائیڈ ہے، ٹھیک ہے۔ دوسرے پاسوں بچیاں نی ہے۔ اچھا، یہ تساں نا کچن ہے۔ اچھا، اتھے ڈسٹریبیوشن ہونا ہے۔ ٹھیک۔ یعنی کہ تو کھانا سب پیش کرنے آں۔ اتھے بچے کھانے، یہ بڑے بچے ادھر ہونے ہیں۔ ٹھیک ہے، بڑے بچے ادھر ہونے۔ اتھے چھوٹے کی بالے آں۔ اتھے سامنے۔ چھوٹیاں کی خود اساں سرو کرنے آں۔ بڑے اپنے آپ سرو کرنے، یعنی کہ اتھے ٹھیک ہے۔ کھانا ہونا رکھنے، اپنے آپ بچے بانے کھانے، پر جیہڑے برتن کھانے تو بعد اتھے رکھنے، اتھے برتن جیہڑے گندے ہونے اتھوں چائی تے اس اندر لے جانے دھونے واسطے۔ ٹھیک ہے، ٹھیک۔ دھوئی تے اتھے لے جانے صاف برتن۔ ٹھیک۔ پھر اتھوں صاف برتن واپس دوبارہ آئی جانے، واپس استعمال اتھے اچھنے نے، ٹھیک۔ ایہہ پھر کچن پچھے آ۔ ٹھیک۔ کچن وی ہے، پچھے تندور وی ہے۔ آ جاؤ۔ اچھا۔ بننی رہن دیو پھر۔ تے ہن اساں کچن نے وچ داخل ہوئے آں۔ ایہہ ہن صفائی ہو رہی ہے۔ کیا بچے کھانا شانا مسے کھادا؟ ایہہ کھانا شانا بچے مسے کھائی چکے ہیں، تے انہاں واسطے انکل نے دسیا کہ صفائی۔ آٹے گننے نی مشین۔ اچھا، ایہہ کیا ہے؟ آٹے گننے نی مشین ہے۔ ایہہ آٹا گننے واسطے نا تاں کوئی نہ مشین رکھی ہوئی۔ ایہہ قیمے نی مشین ہے۔ اچھا، ایہہ قیمے نی مشین ہوئی گئی۔ تے ایہہ روٹی والی مشین ہے۔ ایہہ کیہڑی ہے؟ روٹی، روٹی بنانے۔ پکانی ہے آپے ہی؟ ہاں۔ ایہہ روٹی پکانے واسطے تکو لیٹسٹ ٹیکنالوجی نیاں چیزاں ساریاں اوور آل۔ اور زیادہ اساں تندور ہی باہروں استعمال کرنے آں۔ اچھا۔ اپنے تندور۔ پر اتھے باہر وی دیگاں پکنیاں نے، اتھے تے کوئی پتہ دیگاں پکنیاں۔ ایہہ جتھے دیگاں پکنیاں نے، اتھے وی عقیل صاحب تھوڑا جیہا ویو کرواؤ۔ اتھے بچیاں نا کھانا ساریاں نا پکنا دیگاں نے۔ تے تندور روٹی بڑی، اساں کیا کہ اتھے پورے سال اساں آٹا نہ گھننے۔ ٹھیک ہے۔ اساں کی لوک اپنی کنک کوئی من، کوئی 10 کلو، کوئی 20 کلو، کوئی 2 من دانے دینا۔ ٹھیک ہے۔ تے پھر اساں دانے اتھے اندر رکھنے آں، اپنی چکی ہے، اپنا آٹا پینے آں، تے انہاں بچیاں کی کھوانے آں۔ کم سے کم کتنا سالانہ تساں آٹا لگی جانا، کم سے کم؟ ہن میں مہینے، اساں نے جیہڑا نا ہفتے نا، اساں نے کم سے کم میرے خیال ہے 2.5 من، اے مجھے دسنا نا جی۔ اے لالا، اساں نا آٹا کتنا لگنا ہفتے نا؟ ہاں۔ تے 3.5 من آٹا لگنا ڈیلی نا۔ ڈیلی نا 3.5 من آٹا پکنا ہے۔ ہر روز روٹی وی نہیں ہونی نا۔ دیکھو، تساں اگر دو وقت نی، دیہاڑی نی یا شامی نی روٹی ہے یا صبح نے پرانٹھے، اس نے کئی جگہ بریانی وی ہونی ہے، اچھا۔ کئی جگہ چاول وی ہونے نے۔ چینج کرنے رہنے۔ چینج کرنے رہنے ہیں۔ روٹی جیہڑی ہے نا، ستاں دیہاڑیاں وچوں اگر دو وقت نا کھانا دیہاڑی نا شامی نا، اتھوں جا کہو کہ چار واری چاول پکنے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، باقی نی روٹی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے جی۔ جیہڑے پھل تے فروٹ ہے۔ 500 قریب۔ 500 نے درخت ہیں، 500 درخت۔ جتھا مالٹے وی ہیں، کنو وی ہیں، کیلا وی ہے، او کیا آخنے نا، امب وی ہیں، جس نے سیب وی ہیں، یعنی کہ ہر قسم نا فروٹ لگیا، سیزن نے مطابق پر بننا رہنا۔ ٹھیک ہے۔ او پھر جیہڑا استعمال کرنے کری کنے آں۔ اتھے بچیاں وچ یعنی کہ استعمال کرنے۔ ہن اساں نا پورا کمپلیکس جیہڑا نا، اے سولر پر چلنا پیا۔ ٹھیک ہے۔ ایک او دوسرا ہن ریسنٹلی اساں ہن، کچھ مہینے پہلے اے تکی سکنے ہو نا، اے بایو گیس لایا اساں۔ ٹھیک ہے۔ یعنی کہ اساں جیہڑی تندور یعنی اگ شگ بلی ہے نا، او اس پر؟ 40% جی۔ اس پر چلنا ہو۔ ٹھیک ہے، 40% دے اس پر۔ ہاں، اور اس نا خرچے کونی، ساڑیاں اپنیاں گائیں منجھاں جیہڑا گوبر ہونا نا، او استعمال ہونا۔ ٹھیک ہے۔ یعنی کہ او جیہڑے سلنڈر اساں استعمال کرنے سے پہلے جی۔ 40% بچت ہوئی گئی ہے۔ اے پہلا لایا، جی۔ ایک ہور لاساں، ہوئی سکنا 2-4 مہینے بعد، یعنی کہ 80% بچت ہو جاسی۔ فرض کرنے اگر اساں 20 بڑے سلنڈر استعمال کرنے ہیں نا، ٹھیک ہے۔ 20 چ دو ترے رہی جاسن۔ ٹھیک، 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 ماشاءاللہ۔ اے سامنے تساں، اے بچیاں نا ہاسٹل ہے، جناح ہاؤس۔ ٹھیک ہے، اے بچیاں، 500 بچیاں نا ہاسٹل ہے، 500 بچیاں نا۔ جس طرح ادھر 500 بچیاں۔ اس طرح ادھر ہی ہے۔ ٹھیک ہے، اس طرح۔ اس طرح۔ یعنی کہ سینٹر ڈائننگ ہے، ادھر بچیاں نا ہاسٹل ہے۔ بچیاں نا، ادھر بچیاں نا ہوئی گیا۔ ہاں، ٹھیک ہوئی گیا۔ اچھا۔ دودھ شودھ ہونا وے، تساں نا اے کس طرح آنے ہو، ڈبیاں نا بچیاں کی چا چلنی ہے یا کہ اس واسطے کیا بندوبست ہے؟ میں اساں جلے نکے نکے انگلینڈ ہونے ساں، ہاں۔ سکول جانے ساں نا، جی۔ تے جلے بریک ہونی سی 10، 10:30 بجے، ہاں۔ تے ایک گلاس دودھ نا ملنا ہونا سی۔ ٹھیک ہے۔ اتھے بھی جتنے بچے ہیں ساڑے، جی۔ 10 سال عمر تک، ٹھیک ہے۔ انہاں کی ایک گلاس دودھ نا ملنا ہے۔ ٹھیک ہے۔ اساں نے اپنیاں گاں اتھے۔ اچھا، گائیاں سپیشل؟ گائیاں پر تقریباً 14 نے قریب گائیاں نے اس لے ساڑے کول۔ ماشاءاللہ۔ تے دودھ اساں نا سارا جیہڑا نا اپنا۔ اچھا، سارا اپنا دودھ ہے، یعنی کہ اے نہیں کہ بھئی ڈبیاں نے بچیاں کی دودھ پلا، پیور دودھ ایک نمبر۔ جی ہاں۔ کیا بات ہے جی۔ یہ اساں دیکھیے بہترین گراؤنڈ بنایا۔ اچھا، یہ کافی ماشاءاللہ بڑا گراؤنڈ ہے، جی گراؤنڈ ہاں، ہے۔ اور اس نے جیہڑی کرکٹ پچ ہے نا، جی۔ او گڈافی سٹیڈیم PCB آلے جیہڑے بنائے نا، جی۔ انہاں اساں کی فی سبیل اللہ بنائے تے دتے نے اتھے۔ اچھا، انہاں بنائے کے دتا بھائی، اللہ راہ۔ لاہور قلندر جیہڑے ساڑے سفیر ہیں، ٹھیک ہے۔ بڑی سپورٹ کرنے ان پہ۔ ہاں جی، ایمبیسڈر ساڑے جی ہاں۔ ٹھیک ہے۔ اے جناب ساڑا گائیاں نا آستانہ شریف ہے۔ اچھا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ ہاں جی۔ اے تے بڑی بڑی ودھ گاں، اے دوئیاں آسٹریلیا نسل دیاں گائیاں نہیں، گائیاں دسو جی۔ ساریاں گائیاں عقیل صاحب دسو اتھوں۔ اے انکل جی کتھوں منگائیاں نے اے گائیاں؟ اے کچھ اساں گوجرانوالے گھندیاں ہن۔ ٹھیک ہے۔ کچھ لوکل وی گھندیاں ہن۔ ٹھیک ہے۔ کچھ دینی طریقے تو گھندیاں سن۔ اچھا۔ تے کس طرح اک اک گاں پئی تساں کی، مثال ہے کافی دودھ اصل وچ جیلے اساں کوئی وی چیز خریدنے آں نا، جنہاں کولوں خریدنے آں، جیلے کوئی چیز ہے فرض کرنے جانے جی 4 لکھ نی ہے۔ ٹھیک ہے۔ جیلے انہاں کی پھر اساں او تبلیغ کرنے آں ادارے نی، یہ تے وہ، او آن کمانا۔ چلو جتنے نی خرید ہے اتنے کی نہیں جاؤ۔ اے وی بڑی گل ہونی ہے۔ یعنی کہ رعایت کرنے نے بہوں ادارے۔ بڑی گل ہے، لوگ تعاون کرنے۔ تعاون کرنے۔ تعاون کرنے۔ ہن دیکھو، اک بندے اگر 2 لکھ نی گاں گھندی ہے، تو 3.5 لکھ نی بیچنا پیا۔ جے ساڑے کولوں 1.5 لکھ منافع نہیں گھنی رہیا، تے اپنا نقصان نہیں کری رہیا، نہ فائدہ کمائی رہیا، اس نا حصہ پئی گیا وچ۔ حصہ پئی گیا اس فلاحی کم نے۔ بڑی گل ہے، جی، بڑی گل۔ بہت، بہت بڑی۔ انہاں بچیاں نا مقدر تکو کہ 7 سائیڈ فٹسال ہے، فلڈ لائٹاں لگیاں ہن۔ یہ فٹ بال گراؤنڈ ہے یعنی؟ فٹ بال گراؤنڈ ہے ساڑا۔ ٹھیک ہے۔ ادھر کھیلنے اور ساڑے بچے اتنے ٹیلنٹ ہوئی گیا جی۔ اساں نی اپنی فٹ بال ٹیم ہے۔ جی۔ KFC۔ ٹھیک ہے۔ کوٹ فٹ بال کلب۔ ٹھیک ہے۔ اور میچ حالے تک اک ہارے نہ ساں۔ اچھا، بڑی گل ہے۔ اک بڑا ٹف میچ سی آئی دی تو کوئی ہفتہ پہلے اک میرپور سکول، APSC یا میرپور، یاد نہیں رہیا، تے 3-0 تو جیتی گئے ساڑے بچے۔ اچھا، ماشاءاللہ، یہ بڑا لائک پروفیشنل سٹائل نا دسنا۔ یہی پروفیشنل ہے، یہی پروفیشنل۔ فل پروفیشنل ہے نا۔ تکو کتنا زیادہ زبردست انداز وچ انہاں یہ گراؤنڈ تیار کیتا ہوا ہے۔ دیکھو جی، تساں یتیم ہے نا، یتیم۔ جی۔ یتیم ہونا کوئی گناہ نہیں ہے۔ جی، جی، جی۔ یہ تو اللہ نی طرفوں بس آئی گئی۔ میں آنا کہ یتیم ہونا بڑی اعزاز نی گل ہے۔ جی، جی۔ کہ انہاں نی نسبت ساڑے آقا صلی اللہ علیہ وسلم نال جوڑی ہوئی ہے۔ سبحان اللہ۔ تے جے اساں، میں ہمیشہ لوکاں کی مثال دینا، میں نا اساں تو بڑے بند سے کتھے ساڑی قسمت، لیکن اگر فرض کرنے آں اساں نی قسمت جاگا ہے، ساڑے نبی صلی اللہ علیہ وسلم تساں نے دروازے پر اچھی تے دستخط کرنے ہن، دروازہ کرنے ہن، تاں جی کوئی کھانا پیش کرو یا کپڑے پیش کرو، تساں کیا دیسو؟ انعوذ باللہ، تساں اپنے لتھے وی دیسو یا بچیا کھانا دیسو؟ جے انہاں کی نہ دے سکنے تاں جنہاں نی نسبت انہاں نال ہے، انہاں کی کیوں دیسو تساں؟ سبحان اللہ، سوہنی گل۔ پھر انہاں کی او چیز دیو نا جیڑی خود تے پسند کرنے ہو، جیڑی چیز خود تے پسند اس تو بہتر۔ بہتر ہے، بالکل۔ جی ساڑے کرکٹ پریکٹس نیٹس ہن، لاہور قلندر والے بہت جلد انشاءاللہ، یہ کووڈ نے دوران ایک معاہدہ ہویا سی کہ اتھے کشمیر واسطے، کشمیر نے ٹیلنٹ کی اپرائز کرنے واسطے اتھے اپنی اکیڈمی کھولسن۔ ٹھیک ہے۔ اتھے ٹرین کرسن، انہاں کی ٹرائل کریا کرسن تاکہ اساں کشمیری بچے اگے جان، ٹیماں جس طرح جائی بھی رہے ہن۔ جی، جی، جی۔ تے لاہور قلندر کے ساڑے سفیر ہن، ایمبیسڈر ہن، تو بہت جلد وہ شروع ہونے گا۔ اے اسپیشل یعنی انہاں نے ٹریننگ واسطے سب بنایا ہوا، پریکٹس نیٹ تک وہ کرکٹ واسطے انہاں بنایا۔ اے کیا دسیا وے ایک بار؟ ٹینس کورٹ ہے، ٹینس، ادھر باسکٹ بال کورٹ ہے۔ ٹھیک ہے، اے بھی یعنی کہ فل پروفیشنل طریقے نال ہے۔ فل، فل پروفیشنل۔ تکنے ہو سو باسکٹ بال گراؤنڈ اور ٹینس بال گراؤنڈ دوئے ایک جگہ، جنگلہ کس طرح کتنا سوہنا لگیا اور فل پتہ لگنا اتھا کہ تساں واقعہ کوئی چیز بنتی بھی ہے۔ جی ہاں۔ مسجد جڑی ہے، بڑی خوبصورت مسجد ہے۔ ہن اپر اساں مرمت کرا رہے ہیں کہ پچھے اساں 2019 چ یا زلزلہ اتھا آیا سی نا میرپور چ، اس نے اپروں نکے نکے کریک آئے سے، پانی آنا شروع ہو گیا سی وچوں تک۔ تو او پھر پوریاں ٹائلاں اساں ہن پٹیاں، دوبارہ او جڑا اساں گنبد ہے، او چپس باہر اساں دوبارہ ٹائلاں لاساں۔ اندروں بڑا اچھا خوبصورت ہتھاں نا کم ہویا۔ پر اے مسجد جڑی ہے، اے دو نقشے نے اس نے۔ ایک مسجد اقصیٰ نال دا راک مسجد اٹھ پیری، ایک اس نا نقشہ، تے اوپر گنبد خضرا۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ دیکھو جی، تساں پورے پاکستان چلے جاؤ، تو کوئی مسجد نہیں ملنی جتھے جڑے لوگ ہونے اسپیشل، جنہیں کہ اساں معذور آنے، چلی نہیں سکنے، ویل چیئر ہونے، انہاں واسطے کوئی وضو نا انتظام ہے۔ اساں نے مسجد سمیت او تکو، او تکو ڈسیبل والا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ۔ ادھر دروازے پر مارو جی، ڈسیبل نا دسو۔ ٹھیک ہے۔ پورے ادارے وچ ڈسیبلاں نے ریمپ ہن۔ اے تکنے او ڈسیبل بندہ بھی اتھا نا یعنی کہ وضو کری سکنا۔ ٹھیک ہے جی۔ اور یہ اساں نے وضو خانے ہن، یہ اندر مسجد نا حصہ، اتھا وضو کرنے اندر۔ ہن یہ جڑی مسجد میں ڈیزائن کیتی بنائی سی، یہ جگہ کھلی ہوئی سی، اوپن سی۔ ٹھیک ہے، یہ جڑا ہن اپر کور ہے۔ یہ اندر مسجد بنائی، اندر کم سے کم 800 نمازی اچھنا، 1000 نمازی اچھنا، 1100 بھی آئی جانا۔ تے اس لے آنے سن، یرا اتھا 1100 کون سی؟ میں آخیا سی، ایک وقت اسے، یہ مکی چھتنا پیسی۔ ٹھیک ہے۔ یہ ہن 4 مہینے پہلے پورا یہ ہن چھتیا ہن۔ ٹھیک۔ جمعہ ہونا اتھا؟ جمعہ ہونا۔ علاقہ بھی اجازت دے۔ یہ مسجد ہی باہر ہے۔ ٹھیک ہے۔ جڑا پنج یعنی کہ عام بندہ بھی پڑھی سکنا۔ مسجد اللہ نا گھر ہے۔ اسی اساں بند نہ کری سکنے۔ صحیح گل ہے۔ اس نا راہ باہروں باہر ہے۔ ٹھیک۔ پنج وقت نی نماز، ترابیاں، جمعہ، بڑے بڑے دوروں لوگ اچھنے اتھے جمعہ پڑھنے واسطے، بڑے بڑے دوروں۔ تے اتھے باہر تک کدے کدے جماعتاں، اے نال جیہڑی یونیورسٹی بنتی ہے، انہاں نے تمام جیہڑے سٹوڈنٹ وغیرہ سارے جمعہ اتھے پڑھنے۔ ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اندر سے دسنے آں۔ آؤ جی۔ ہن نماز۔ اچھا، اس اے ککر نا دروازہ۔ اچھا، ککر نا ہے۔ بڑی سوہنی ڈیزائننگ اتھوں کرائی ہے۔ اتھوں۔ میرپوروں ہی ہے۔ نہ، نہ۔ ہاں۔ دینے تو ہے، لیکن بندے بڑا باہر ہیں سن۔ ٹھیک ہے۔ بڑا مضبوط دروازہ ہے۔ ماشاءاللہ، کتنی خوبصورت ہے جی۔ اچھا۔ اندر۔ لایا اپروں ہتھ نا کم۔ اچھا، ٹوٹل ہتھ نال۔ پورا سال لگا سی اس نے پورے لکھائی کرنے واسطے۔ اچھا، لکھائی کرنے واسطے ہتھاں نال سارا لکھنا ہے۔ سارا کم ہویا۔ یہ کیا ٹائل ہے یا کوئی پتھر ہے کیا؟ نہ، نہ، رنگ ہے، پینٹ ہے۔ اچھا، پینٹ ہے نال۔ ہتھاں نال ہویا۔ سبحان اللہ۔ اس کی کیلیگرافی ہے۔ ٹھیک، ٹھیک۔ سیکنڈ تے وہ کم اے بلو والے وچ ہویا۔ اوئے، ہوئے، ہوئے۔ یہ ہن تک سیم آئی گئی سی نا، یہ ہن دوبارہ سارا اسی باہروں کری تے نا، اور اندروں دوبارہ اسی۔ اچھا، دوبارہ اسی۔ ٹھیک۔ اچھا انکل جی، اے مین انٹری گیٹ ہے اس نا، تے کس طرح اگر وزٹر اچھن اتھے ڈینوٹ کرنے تے یا ویسے تکنے واسطے اگر کوئی اچھنا چاہے؟ ڈونیٹ جو مرضی، جتھوں مرضی کرن، لیکن اتھے آنے واسطے یا وزٹ کرنے واسطے بڑا آسان طریقہ۔ جی۔ اساں آنے آں کہ کوٹ تساں نا۔ جی۔ تے اپنے گھر اچھنے واسطے اساں کی اپوائنٹمنٹ بنانے واسطے۔ ہاں، صحیح گل ہے یار۔ صبح سویرے 9 تو کنی تے شامی 6 بجے تک۔ ٹھیک ہے۔ سردیاں وچ 5 بجے تک، لیکن باقی 6 بجے تک۔ ٹھیک ہے۔ تساں اچھو، ایتھے جا گیٹ پر آسو، اے ساڑی سیکیورٹی ہونی ہے۔ ٹھیک ہے۔ تساں کوئی شناختی کارڈ لیسن۔ ٹھیک ہے۔ گڈی نا نمبر لکھسن۔ تساں باسو جیسے وزٹ کرنے تے آیا، اساں سیدھے اندر لے جاؤ ریسپشن پر۔ ٹھیک ہے۔ اتھے ساڑی ٹیم ہے، تساں کی پورا وزٹ کراسن۔ ٹھیک۔ واپسی پر شناختی کارڈ کنی جاؤ۔ اللہ اللہ خیر۔ ٹھیک ہوئی گیا۔ پورا وزٹ کرا۔ اے طریقہ کار ہے اتھا وزٹ کرنے نا۔ کوئی پہلے بانے نی ضرورت کونی یا اپوائنٹمنٹ بنانے نی۔ ٹھیک۔ نہ، لانڈری روم ہے، جتھا کہ کپڑے دھون ہونے نے، اتھا تقریباً جدید ٹیکنالوجی نے اندر مشیناں لگیاں۔ اس تو بعد کپڑے دھونے تو بعد اے جس کمرے وچ جانے نے، او کمرہ وی میں تساں کی دساں۔ میں چاہنا کہ انچ بائی انچ ہر ایک چیز دساں تساں کی۔ اے تکنے ہوسو، انہاں نے فرسٹ کلاس کپڑے دھوتے ہوئے، کس طرح سارے ریڈی نے۔ اس تو بعد ادھر مارو جی کوٹاں پر۔ اے تکنے ہوسو سارا کچھ A to Z ڈرائی کلین ہوئی کے پورا اے کمرہ وے۔ کیمرہ مین اگے آئی جاؤ، لائٹ والا وی نال ہی آئی جاؤ۔ تکنے ہوسو سبھاں اے بچیاں نے کپڑے نا اے تیار کر کے انہاں اتھے رکھے ہوئے۔ جیڑے نکے بچے نے، انہاں کی بڑے بچے جیڑے پرووائیڈ کرنے نے کپڑے، تے جیڑے بڑے نے، انہاں نے ناں پر لکھے ہوئے ہونے نے، او اچھی کے اپنے اتھوں ڈریس پک اپ کری کھڑنے۔ ہن میں تساں کی دسنا کہ باربر اندر ہی اتھا نا بال کٹنے واسطے وی انہاں سپیشل روم بنائی ہوئی ہے۔ کہنے ہو عاصم بھائی، کیسی ہے روم تساں کی لگی؟ عرفان بھائی، پراپر شاپ ہے اور انگلینڈ نی جیڑی ہے نا سٹینڈرڈ دے مطابق شاپ ہے۔ اچھا۔ ٹولز، ٹریمرز، چیئرز اور سٹنگ ایریا۔ ہاں، اے تکو نا، انہاں نے ٹولز وغیرہ ہر چیز، یعنی کہ نا، انہاں ایک اپنی دنیا انہاں بچیاں واسطے نا، مختلف دنیا جس کی آنے نا بنائی ہوئی ہے، جس نے وچ کوئی کسا چیزاں نی می کمی نظر نہیں آئی رہی۔ عمران کریم صاحب دبئی تھوں نا بچیاں دے گفٹ ہی نکا آئے نے۔ اے تکنے ہوسو سکوٹیاں الیکٹرک، جیڑی کہ ماشاءاللہ انکل ہوری ٹیسٹ کری رہے نے خود، لیکن اسے تو پتہ ہی نہیں ہے چلسی کس طرح۔ بھائی عاصم، کس طرح چل؟ اچھا جی، بسم اللہ الرحمن الرحیم جی۔ ہر سال اساں اتنے بچے ہیں کہ ہر بچے نے شوق ہونی ہے کہ عیدیاں پر ماں پیو باہر اساں کی پارکنگ کھڑن، جی ہاں۔ جھولیاں پر کھڑن۔ ٹھیک ہے۔ تے اساں اتنے بچے بھی کھڑی نہ سکنے۔ جی ہاں۔ پر اساں جھولے شولے پارک اتھے کنی آنے آں۔ اچھا، اتھے ہی آئے۔ ہاں جی۔ پر اتھے اساں اے تکو نا اپنا نظام بنایا، بچیاں واسطے سٹال لائے ہوئے نے، تے بچے انجوائے کرنے ہیں، بچیاں کی جیڑی پاکٹ منی دینے آ تو کوئی چیزاں خریدنے پے۔ اچھا، اے سٹال جیڑے پیسے سے دتے نے، او خریدنے۔ اتھوں اچھی کیا خرید رہے ہیں۔ پر اتھے راتی ایک ڈرامہ سٹیج ہونا ہونا۔ اچھا۔ کوڈو شوڈو اچھنے ہونے ہیں، ساڑے بھائی غفار اور، ہاں، شہزادہ غفار۔ شہزاد غفار، او اچھنے ہونے ہیں، او ڈرامہ شرامہ کرنے ہونے ہیں۔ ٹھیک ہے۔ اے سب تکو ماشاءاللہ رونق لگی ہوئی۔ بچے انجوائے کرنے ہیں پے۔ اے نا بچے فیل کرن کہ اساں، نہ۔ بھئی اساں کول اے چیز ہونی۔ ساڑے ماں پیو کونی ہے۔ ساڑے ماں پیو کونی، یعنی کہ تساں ہر طریقے نال انہاں کی فل جس کی آنے نا دتا۔ تکو کتنے خوبصورت انداز ہے، ماشاءاللہ انکل رو ہر چیز بچیاں واسطے فیسلٹی۔ ہن تساں وی جائیدا ہے، اس کشتی پر بھی بیسو، تے اس پر بھی بیسو۔ اے یاد رکھے، اچھا۔ بیسو، ٹھیک ہے نا؟ ادھر ٹکٹ شکٹ کونی ہے، سارا فری ہے۔ ٹھیک ہے نا؟ سارا جے تے بیسو، انہاں رائیڈاں پر بیسو تو بچیاں نال۔ ٹھیک ہے نا؟ نہیں، نال تو سب پھر کہو۔ نہ بیساں، لیکن بچیاں نال بیسو۔ ٹھیک ہے۔ کہ رائیڈ کراؤ نا۔ او، اے تکے، اے پانی پتہ کونی کدھر گیا۔ پانی پتہ نہیں کدھر اچھنا۔ پانی کدھر اچھنا۔ اج پتہ نہیں پانی کدھر اچھنا۔ اے انکل ہور اس طرح تے کھیڈن لگے، نال اساں کی سیڑنے نے چکراں چ۔ پتہ ہی کوئی نہیں پانی کدھر جناب۔ پانی، عنبر، پانی کہاں سے آ رہا ہے؟ پانی ادھر سے آ رہا ہے۔ ہن اساں کی وی نا، تساں رائڈ کرانی ہے اتھا نا، او جیڑی کشتی جی بڑی ایں لارے مار رہی ہے۔ یہ لارے کر رہی ہے۔ اے انکل وہ ہمیں کی سیڑنا شروع کر۔ گل ہے کہ عاصم صاحب کی ہنسنے۔ ایک منٹ دے۔ عنبر۔ ایک منٹ دے۔ نہیں۔ اوکے۔ پاپا، ایک منٹ دینا۔ یہ لو۔ بچے کتنے کیوٹ ہیں۔ اس لیے انکل ہوری نا انہاں بچیاں نے نال کھیڈی رہے، اس وجہ تو میکی کوئی لفٹ نہیں۔ کس کو؟ اس کو؟ اور کس کو؟ اور کس کو؟ اور کس کو؟ مائزہ پہ کریں گے۔ اور عنبر کس کو؟ اور اس کو؟ موئز پہ کریں گے۔ انہاں نال ریکارڈ کر۔ اور کس کو؟ اور کس کو؟ اور کس کو کریں؟ اور کس کو؟ اساں وی انکل ہوراں کی آخیا کہ اساں کی رائڈ کراؤ، اساں وی آج بچیاں نے نال نا، اساں وی کھیڈساں جناب، آج پرانی یاد تازہ کرساں۔ آئی گیا جی۔ لو جی، کشتی ساڑی چلی پئی ہے۔ کشتی چلی پئی ہے جی۔ انکل جی، بہوں نہ دبایا نا، میں خوفا نے مارے، اساں نا کم ہوئی گیا۔ یہ جی کشتی کو نہ ڈرنا۔ چلو جی، چلی پئی ہے کشتی۔ ہاں۔ اللہ خیر کرے۔ اے بڑی پیاری مومنٹ ہے، تکو بچے کس طرح بیٹھے ہوئے۔ میں زیادہ روڑ ماری، تین بس۔ او ماڑا دل، او ماڑا دل باہر اچھن لگا۔ اوئے، آگے والے۔ جھٹکے لوانے نا۔ ہمارا دل باہر ہی سی۔ صحیح؟ کاس گیا سی۔ ماشاءاللہ انکل جی، تساں سارا اساں کی دسیا کوٹ ادارہ، اللہ پاک تساں نی مزید اس نے وچ مدد کرن۔ آمین۔ اے دسو کہ اگر کوئی نواں بندہ ویڈیو تکی کے تے کرنا چاہے اس نے وچ تساں کی سپورٹ تے کس طرح کری سکنا ہوئے؟ سب تو پہلے تے ساڑی ایک ویب سائٹ ہے، www.kort.org.uk، تساں اپنے چینل پر بھی لائی سکنے۔ ٹھیک ہے۔ وہ سٹریٹ لنک ہے کہ آن لائن کر سکنے ہو۔ ٹھیک ہے۔ دوسرا ساڑا ٹیلی فون نمبر ہے، تساں کرو کریڈٹ کارڈ نال تھرو دے سکنے ہو۔ پاکستان اگر ساڑے دفتر ہال روڈ وچ ہی ہے، ٹھیک ہے، پلازہ، ٹھیک ہے۔ اتھے کمپلیکس وچ بھی ہے، سارے طریقے ہیں۔ اس طرح تے او، اج ٹیکنالوجی اتنی ایڈوانس ہوئی گئی ہے تے گھر بیٹھے ہن تساں ٹرانسفر کری سکنے ہو۔ لیکن او چلو، جڑا حساب کتاب ہے، او تساں نے اور رب نے درمیان ہے۔ ٹھیک ہے۔ اساں نے جڑے چند گلاں جڑے اساں تساں نال شیئر کیتیاں یا ہن اگلے منصوبے دسنا چاہ رہے ہیں کہ اگے انشاءاللہ میں دیکھیں 17 سالاں وچ ساڑے، اے نہیں ساڑے آزاد کشمیر، پورے پاکستان نے اے مسئلے کہ ایجوکیشن بدتر نوں بدتر ہونی جائی رہی ہے۔ جی۔ تے ہیلتھ نا نظام تے ہے ہی کونی۔ جی۔ اگر تے تساں کول پیسے ہن تے سیدھے تساں پنڈی دوڑسو، اسلام آباد دوڑسو، شفا دوڑسو۔ ٹھیک ہے۔ تے جے نہیں تے سرکاری ہسپتالیں تے اتھوں قبرستان وچ۔ جی۔ اے ساڑی بدنصیبی ہے۔ اس واسطے ہن اگلا جڑا ساڑا بڑا منصوبہ، اساں اتھے ہی اگے جاتلاں نے کول 150 کنالی جڑی حکومت دتی ہے، اس نے اوپر اساں ایک سٹیٹ آف دی آرٹ ہاسپٹل بنانا چاہ رہے ہیں، 500 بیڈ نا، 500 بیڈ نا۔ ٹھیک ہے۔ جڑا مفت ہوسی تمام لوکاں واسطے۔ ٹھیک ہے۔ یہ پہلا ہاسپٹل ہوسی، اس نے چھوٹیاں اٹھ شاخاں ہوسن، آزاد کشمیر، باغ ہو گئی، راولا کوٹ، دیر کوٹ، کوٹلی، مظفر آباد، نیلم، لیپا، اس طرح اٹھ شاخاں ہوسن، یعنی کہ جو چھوٹی جڑی طبی سہولیات ہے، اتھی ملسی، بڑا علاج سو اتھا ہوسی۔ ٹھیک ہے۔ ایجوکیشن، تعلیم نے حوالے نال اساں آلریڈی 2 سال تو کم کر رہے ہیں کہ پرائمری سکول تعمیر کر رہے ہیں اور گورنمنٹ نے حوالے کر رہے ہیں۔ ٹھیک ہے۔ اس لیے بھی بڑے اساں سکول نیلم، لیپا، سینسا، میرپور، باغ، ہر جگہ پر اساں سکول بنا رہے ہیں۔ پرائمری ایجوکیشن یہ ہر بچے نی بنیادی حق ہے۔ ٹھیک ہے۔ اگر جلا پرائمری ایجوکیشن چھوٹا بچہ جلا پڑھی جانا نا یا ریڑھی جانا نا، اگے وہ چلی جانا۔ او اس طرح 1.5 لکھ ساڑا بچہ آزاد کشمیر نا جڑا پرائمری ایجوکیشن وچ نہیں جائی رہیا۔ تعلیم جسی نہیں لبھی۔ او اساں کی ٹرن اراؤنڈ کرنا اگلے 2 سالے اندر۔ یہ بڑا منصوبہ، اساں صرف کوشش کری سکنے ہاں، باقی اللہ اور اس نے کم بہتر جاننا۔ لیکن انشاءاللہ، انشاءاللہ، جس طرح ساڑی ٹیم ہے، جس طرح حکومت، چاہے اپوزیشن ہو، اپوزیشن ہو، جڑے بھی ہیں سارے ساڑے نال بڑا تعاون کرنے، سپورٹ کرنے۔ سب تو جڑی بڑی گل ہے کہ اس کم کی سارے سراہنے، ٹھیک۔ یعنی کہ سارے اس کی ایکسپٹ کرنے۔ کوئی بندہ رکاوٹ نہیں اس کم۔ رکاوٹ، یہ بڑی گل ہونی ہے۔ جی۔ رکاوٹ نہ کرنا۔ جتنی بھی ماضی نیاں حکومتاں، حالی نیاں حکومتاں، جتنیاں بھی ہیں، ساڑے شانہ بشانہ ٹرنے۔ لیکن جڑا سب تو بڑا ساڑے واسطے ایک سکون نی گل ہے، ساڑے جڑے دست بازو ہن، ساڑے جڑے ریڑھ نی ہڈی ہے، جی۔ اللہ اور اللہ نے رسول تو بعد، وہ ساڑے ڈونر ہیں۔ ٹھیک ہے۔ جڑے ساڑے پر اعتماد کرنے ہیں۔ دیکھو، پیسہ دینا کوئی آسان کم نہیں ہے، بڑی محنت سے کمانا ہے۔ محنت نال کمان ہونا، صحیح۔ دینا ہر کوئی چاہنا، لیکن اساں ڈرنے آں کہ جڑا پیسہ اگے دینے آں، وہ لگنا بھی ہے کو نہیں۔ جا۔ کورٹ ایک واحد ادارہ، چند اداریاں وچوں، یہ نہیں کہ کورٹ ہی ایک واحد ہے، بہت سے اور بھی ادارے ہیں جتھے الحمدللہ جڑا منصوبہ ہونا، اساں پیسے منگنے آں، پورے ہو جانے، اساں اپیل بند کر سکنے آں۔ پیسے کیا کرساں؟ جی۔ اس منصوبے نے تحت پر اساں پیسے منگنے آں تاکہ وہ منصوبہ پورا ہو گیا، اپیل پوری ہو گئی، گھنٹیاں نے اندر، 2 دناں نے اندر۔ صوابی نا پروجیکٹ سی 22 کروڑ نا، 4 گھنٹیاں چ 22 کروڑ ریٹ دتا سی۔ اچھا۔ اپیل بند کر چکی سی ٹی وی پر۔ اچھا۔ آخری جو گھنٹہ سی پنجواں، کوئی 2 لاکھ کچھ پاؤنڈ کوئی ڈونر دینا چاہ رہے سن، اساں نہ کر سکے، ضرورت نہیں ہے۔ ہاں۔ جیڑھی ضرورت سی پوری ہوئی گئی ہے۔ سو لوگ اعتماد کرنے نے، اعتبار کرنے، اور پھر اگے اساں ڈر بھی لگنا کہ اللہ تعالیٰ شیطاناں نے کن ڈورے ہوئے کہ اساں کی اپنے اس راستے پر چلنے نی ایک تو توفیق دے، آمین۔ دوسرا شیطان نے اس وسوسے کو دور رکھ۔ آمین۔ کیونکہ امانت بہت بڑا وزن ہونا۔ ٹھیک ہے۔ پر امانت وچ خیانت نہ کرنا۔ جی۔ یہ بڑی بڑی آرگنائزیشن آنیاں جی، یہ اربوں روپے نا ایک کم ہے سارا، لیکن 50 کروڑ وچ کیتا، اساں چٹکیاں ماراں۔ جی ہاں، صحیح گل آ۔ ہن اکثر لوگ 50 کروڑ لائے تے بن جیسا 2 ارب لایا، اتھا کوئی الٹی گنگا تے نہیں ہے نا؟ جی ہاں، جی۔ جیڑا لایا وہ ہے۔ وہ دسیا۔ جیڑا اساں منگنے آں لوگ دی سکنے۔ تے تساں نا بہت بہت شکریہ عرفان بھائی، عاصم بھائی، تمام دوستاں نا، عدیل، سارے جتنے بھی ہیں، تساں نا اپنا گھر ہے، آیا کرو، تکیا کرو۔ دیکھو، اساں اللہ اور اللہ رسول ہی پرفیکٹ ہیں۔ اساں انسان پرفیکٹ نہ ہیں، جی۔ نہ کدے ہونا ہے۔ غلطیاں نے پتلے ہیں۔ اچھا کرو، دسیا کرو، کس طرح اساں ادارے کی بہتر کر سکنے ہیں، مزید کہڑے کم کر سکنے ہیں۔ تساں فیلڈ وچ ہونے ہو۔ جی۔ کوئی بیوہ عورتاں، یتیم بچیاں، انہاں نی شادیاں، بیوہ نے گھر ہیں، کوئی بیمار ہے، کوئی کیا ہے، کسے ویل چیئر چاہیے ہے، اساں کی نشان اس تو علاوہ بھی یعنی کہ تساں ہیلپ کرنے ہو، بالکل۔ جنہاں بچیاں نی شادیاں ہوئی رہیاں یا غریب اور یتیم بچے نی شادی، صرف اساں دسو، اساں تصدیق کرساں، لکھ روپے انداز دینے ہیں۔ کوئی ایڈورٹائزمنٹ نہ، اساں پیسہ منگنے ہیں اس نال۔ ٹھیک ہے۔ دوسرا ویل چیئر دینے ہیں، جڑے لوگ نہیں چلی سکنے، پر جڑے معذور ہیں، انہاں جڑے مستحق ہیں۔ ٹھیک۔ یعنی کہ ایک بندہ، ہاں، مستحق حساب ہی نہیں رکھنا، ٹھیک ٹھاک بندے کی، پر وہ مناسب ہی نہیں ہے۔ نہ، نہ، وہ تو جڑا مستحق ہے، اس کی اساں ویل چیئر نہیں، ایکسیسیبل واش روم بنائی تے دینے ہیں تاکہ ویل چیئر اندر لئی جا۔ ٹھیک۔ پر بیوہ عورتاں نے کہا جڑا اساں منصوبہ 500 کرانا، وہ شروع کرنا ہے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ آہستہ آہستہ آگاہ کرنے رہساں، تساں بھی دسنے رہا کرو۔ لیکن سب تو بڑی گل ہے کہ انسان دینا نہ دینا تساں اور رب نے درمیان ہے۔ اچھا۔ لیکن اچھو تکو، یہ ادارہ تساں نا اپنا ہے۔ اچھا۔ جڑے بھی تک رہے ہو، تساں نا اپنا ادارہ ہے۔ اچھو تکو، فخر کرو کہ تساں کشمیریاں، تساں میرپوریاں ادارہ بنایا۔ اچھا۔ اور ایک کوئی چیز ہے ساڑے کولوں دسنے واسطے لوکاں کی بھی۔ دیکھو، پہلے پہلے لوگ کہنے تساں میرپوری صرف کوٹھیاں ہی بنانے ہو۔ اچھا۔ ہن آکھی سکنے یہ کم ہی میرپوری کرنے۔ جی، جی، جی۔ الحمدللہ۔ وہ بھی کم کرنے تے یہ بھی کم کرنے۔ جی۔ ہاں جی، اللہ توفیق دے۔ سارے کی بہت بہت شکریہ، سارے دوستاں نا۔ تے اے جناب اج نی ویڈیو سی، ماشاءاللہ، میں جس طرح پہلے آکھیا سی سٹارٹنگ تو کہ انسان نے روپ وچ اے فرشتہ ہن انہاں بچیاں واسطے، جنہاں انہاں پر ہتھ رکھیا، اے معاشرے نے ٹھکرائے ہوئے بچے سن، جنہاں کی انہاں کر دتا۔ اور کسے ایک چیز نی وی کوئی بندہ کمنٹ کری دس سکنا کہ کمی کونی انہاں بچیاں کول۔ اساں کول گھراں چ فیسلٹیاں شاید نہیں اساں اپنے بچیاں کی دے سکنے جیڑیاں انہاں دتیاں۔ سکول، کالج، کھانے نا بہترین، سینے نا نظام، کھیڈنے نا بہترین نظام، اے ٹو زیڈ، ہاسپٹل وی اتھے ہی اندر ہی ساری فیسلٹی ہے، ٹھیک ہے، پڑھانے نا سارا نظام بہترین ہے۔ ویڈیو اج میں بنائی ہے، جیڑے بندے سپورٹ کرنا چاہنے او وی انہاں ویب سائٹ دس چھوڑی ہے۔ اس تو علاوہ پرسنلی جیڑے بندے سپورٹ کرنا چاہنے او ماڑے نال رابطہ کرسو، میں انہاں نا کانٹیکٹ نمبر وی لکھی چھوڑساں وچ، ڈائریکٹ وی تساں کری سکنے ہو۔ اے بچے خالی ہن انہاں نے نہیں، اے بچے اساں سبھاں نے۔ بالکل۔ ٹھیک ہے، اساں سبھاں انہاں بچیاں کی ایک اچھا فیوچر دینا ہے۔ ٹھیک ہے، اے تاں ہی ہوسی جلے اساں بہت سارے ہتھ رلساں نال۔ انشاءاللہ۔ انہاں کلیوں سٹارٹ ہندا، اج اللہ نے فضل و کرم نال انہاں نے کتنے بندے سپورٹ والے کھلی گئے۔ مزید انشاءاللہ انکل جی جدوں تساں کو فنکشن ہوسی کسے قسم نا، میں حاضر ہاں جناب۔ انشاءاللہ۔ میڈیا نے تھرو جتنی میں سپورٹ ہوئی کرساں، انشاءاللہ۔ پرسنلی جتنی ماڑے کول ہوئی سکی کرساں، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ بہت تساں نے پیار نا شکریہ، بہت مہربانی۔ تے بڑی گل ہے کہ اساں اکے گراں نے آں، اے مکی ہن پتہ لگا جناب، پہلے می نہیں سی پتہ۔ تے اللہ پاک انہیں زندگی دین، مکی فخر ہے کہ ساڑے گراں نے، ساڑے علاقے نے بندے ایک بہت بڑا کارنامہ دتا وا اور صدیاں چ اس چیزا کی یاد رکھیا جاسی۔ اللہ پاک انہاں نی کوشش قبول کرن اور اللہ پاک رحم کرن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بس ٹھیک۔